بۈگۈن چىسلاغا 2021-يىل 4-ئاينىڭ 5-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. يۇقىرىقى ماۋزۇلار تۆۋەنكى ماۋزۇلاردا كۆرۈلدى، يۇقىرىقى ھەرىكەتلەر تۆۋەندىكى ماۋزۇلاردا كۆرۈلدى دەپ ئاياغلاشتۇردۇق باشتىكى لېكسىيەنى. ئۇ ماۋزۇلار قانداق؟ مانا قاراڭلار ئەمدى. شىنجاڭ پاختىسى، يەنى ئۇيغۇرىستان پاختىسى ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ ئىنتايىن زور سۇيىقەستىنىڭ بىر قىسمى. ياكى بۇ يەردە دېمەكچى بولغىنى، ئۇيغۇرىستان پاختىسى ۋەقەسى ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ ئىنتايىن زور سۇيىقەستىنىڭ بىر قىسمى. شىنلاڭ ئاخبارات مەركىزى، جۇڭگونىڭ تور بەت مەتبۇئاتى، شىنلاڭ ئاخبارات مەركىزى 3-ئاينىڭ 29-كۈنى شۇنداق خەۋەر ماقالە ئېلان قىلدى. ئۇيغۇرىستان پاختىسى ئارقىلىق ئۆسەك تارقىتىش ئامېرىكا ۋە غەرب دۆلەتلىرىنىڭ زومىگەرلىك ئىپادە ھالەتلىرىنىڭ ساختا قىياپىتىدۇر. جۇڭگونىڭ گۇاڭمىڭ رىباۋ گېزىتى، يەنى نۇر گېزىتى، 3-ئاينىڭ 30-كۈنى. دېمەك، جەمئىيەتتە ھەرىكەتنى تەشكىللىدى، مەسىلەن، بايقۇت قىلىشنى تەشكىللىدى. ئەمدى جۇڭگو مەتبۇئاتلىرى جۇڭگو پۇقرالىرىنىڭ بايقۇت قىلىشىغا يۇقىرىقىدەك ماۋزۇلار بىلەن ماسلىشىپ بېرىۋاتىدۇ. يەنە بىر تەرەپتىن، جۇڭگو دائىرىلىرى قاتتىق باشقۇرۇۋاتقان ئىنتېرنېت سەھىپىلىرىدە ئۇيغۇرىستان پاختىسىنى زور كۆلەمدە قوللاش سۆز ئىبارىلىرى ئوتتۇرىغا چىقتى. ئەمدى خەلقئارا جەمئىيەتتە ئۇيغۇرىستان پاختىسىنى، يەنى شىنجاڭ پاختىسىنى بايقۇت قىلىش، سېتىپ ئالماسلىق شوئارى چىقتى، دۆلەتلەر ئەمەل قىلدى. مەسىلەن، بۇنىڭغا ئاۋۋال بۇنى باشلىغان بايانات بىلەن H&M شىۋېتسىيە شىركىتى، ئەمدى خىتاي بۇنىڭغا قارشى ئۇيغۇرىستان پاختىسىنى قوللايمىز دەيدىغان شوئار بىلەن خەلقنى ھەرىكەتكە كەلتۈردى. يەنى بەلكى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىلىرى يېقىندىن بېرى ئارقا-ئارقىدىن خەلقئارادا كۆتۈرۈلگەن ئۇيغۇرىستان مەسىلىسىگە تاقابىل تۇرۇشقا مەجبۇر بولدى. مەن ئۆتكەندە دېدىم سىلەرگە، 4-ئاينىڭ 1-كۈنىدە، ياكى يىراق ئېيتقاندا 3-ئاينىڭ 22-كۈنىدىن باشلاپ، ۋەتەنداش، جۇڭگونىڭ ئەمدى ئەتىۋارلىق، بەزىدە ئوتتۇرىغا چىقىرىپ، بەزىدە ئوتتۇرىغا چىقارمايدىغان تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى خۇا چۈنيىن توختىماي سۆزلەپ كەلدى دېدىمغۇ. ھەرگىز توختىمىدى. قايسى قېتىملىق سۆزلىگەن سۆزىدە شىنجاڭ پاختا، ئۇيغۇرىستان پاختا، مەجبۇرىي ئەمگەك، جازا لاگېرى، توختىماي سۆزلەپ كەلدى. مانا تۈنۈگۈن، بۈگۈن يوقتۇرىدۇ. نېمە سەۋەب، بۇنى چۈشەنگىلى بولمايدۇ. شۇڭا ھازىر جۇڭگونىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىكى خەلقئارادا كۆتۈرۈلگەن ئۇيغۇرىستان مەسىلىسىگە تاقابىل تۇرۇشقا مەجبۇر بولدى دەيدۇ. بۇ خىل ۋەزىيەت ئۇيغۇرىستان، يەنى شىنجاڭ يېقىنقى يىللاردىن بېرى جۇڭگو تور بەتلىرى چەكلەنگەن بۇ ئىسىم توغرىسىدا بەزى جۇڭگولۇق تورغا چىققۇچىلارنىڭ جۇڭگو دائىرىلىرىنىڭ كۆرۈشنى خالىمايدىغان سۆزلىرىنى سۆزلەش بىلەن ئوتتۇرىغا چىقىشىنى كەلتۈرۈپ چىقاردى. بۇرۇن بۇ شىنجاڭ دېگەن ئىسىم، ئۇيغۇرىستان دېگەن ئىسىم تور بەتلىرىدە، مەتبۇئاتلاردا چەكلەندى. بۇ ئىسىمنى جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرى كۆرۈشنىمۇ، ئاڭلاشنىمۇ خالىمايدۇ. لېكىن بۇ قېتىم مۇشۇ ۋەقە بىلەن، شىۋېتسىيە پاختا باياناتى ۋەقەسى بىلەن ھازىر جۇڭگو تور بەتلىرىدە ئۇيغۇرىستان، شىنجاڭ ئىسىملىرى ئوتتۇرىغا چىقىشقا باشلىدى دەيدۇ. مەسىلەن، نۇرغۇن يىللار بولدى، بىر سۆز بەلگە ئورنىدا ئىشلىتىلىپ كەلدى. ئاخىرى ئامېرىكا سەۋەبلىك جۇڭگولۇقلار جۇڭگو دېگەن خەتنى ئۇرۇپ چىقىرىدىغان بولدى. بۇ خەتكە مۇناسىۋەتلىك جۇڭگو دېگەن ئىسىمنى تور بەتلىرىدە ئۇرۇپ، تور بەتكە چىقىرىدىغان بولدى. قاراپ باق، بۇ ئىسىم ساڭا تونۇشلۇقمۇ؟ ئەمەسمۇ؟ بۇ ئىسىم قايسى ئىسىم؟ شىنجاڭ. ئۇيغۇرىستان. تىلمۇ چەكلىك بولىدۇ. چۈنكى تىل، سۆز، ئىبارىمۇ ھەممىنى قويۇۋېتىۋەرمەيسەن، مەيلى ئويلىغىنىڭ ئۇ بولۇشى نەزەر، ئۇنى چەكلىك ۋاقىت ئىچىدە چەكلەپ تۇرۇپ تەمىنلەيدىغان ھادىسىدۇر. تىل. ئەمدى بۇ يەردە بەك ئىلمىي گەپ قىپتۇ، مەسىلەن، سەن كومپارتىيەنىڭ ئالدىدا بۇ گەپنى قىلالمايسەن، ۋاقتى كەلگەندە قىلىسەن دەپ. مەلۇم ۋاقىت ئىچىدە تىترەپ تۇرۇپ يازىدىغان سۆز ئىبارىلەر ئېھتىياتسىزلىقتىن ئېغىزدىن چىقىرىپ سېلىپ، بۇ سۆز ئىبارىنى دەرھال يىغىشتۇرۇپ ئالىدىغان سۆز ئىبارىلەر بولۇپ قالىدۇ. يېزىپ سالىسەن، ئاغزىڭدىن چىقىپتۇ، گەپ قىلىپ سالىسەن، مۇشۇنداق ئىبارىلەر بولىدۇ دەيدۇ. قانداق سۆز تونى ياكى تاۋۇش ئىنتوناتسىيە ئىشلىتىشىڭدىن قەتئىينەزەر، ئەگەتمە يوللار بىلەن تور بەتكە يازساڭمۇ، يەنىلا ئۆچۈرۈپ تاشلىنىدىغان سۆز ئىبارىلەر بۈگۈن تۇيۇقسىز بىمالال سۆزلەيدىغان سۆزلەرگە ئايلىنىپ قالىدۇ. تېخىمۇ چوڭ ئاۋاز بىلەن ئۇ سۆزنى ۋارقىرىشىڭ مۇمكىن. بۇ سۆزنى يەنە چوڭ ھەرپ بىلەن يېزىشىڭ مۇمكىن. خۇددى بۇ سۆز ئىبارە ئەزەلدىن يوقىلىپ كېتىپ، كۆزگە كۆرۈنمىگەندەك تۇيغۇدىن ئويغىنىشىڭ مۇمكىن. بىز ئۇ خىل سۆز ئىبارىلەرگە تىكىلىپ قاراپ قالىمىز، تىكىلىپ قاراپ قالىمىز. ئاشۇ خەتلەر چوڭ يېزىلىدۇ يا كىچىك يېزىلىدۇ، يا دىققەت قىلىدىغان ئىسىم، شىنجاڭ، ئۇيغۇرىستان دېگەندەك ئىسىملار چىقىدۇ. بىز ئۇنىڭغا قاراپلا قالىمىز دەيدۇ. ئىچىمىزدە ئوقۇپ باقىمىز. يېزىپ باقىمىز قايتا، تور بەتتە ئىچىدە يېزىپ باقىمىز، لېكىن ئېغىزدىن چىقىرالمايمىز. ھازىرغا شۇنداق چەكلىنىپ كەلدى دەيدۇ. تەنقىدچىلەر مۇنداق كۆرسەتتى. جۇڭگو دائىرىلىرى ئۇيغۇر قاتارلىق مىللەتلەرگە دىنىي ئېتىقاد ۋە مەدەنىيەت ئادەتلىرىگە زىيانكەشلىك قىلىدىغان سىياسەتلەرنى يولغا قويدى. ئۇيغۇرلارنى يىغىۋېلىش، جازالاش لاگېرلىرىغا نەزەربەند قىلدى. بۇ ئىشلارغا خەلقئارا جەمئىيەت دىققەت قىلىشقا باشلىغاندا، شىنجاڭ، يەنى ئۇيغۇرىستان قاتارلىق ئىسىملار ۋە سۆز ئىبارىلەرنى جۇڭگو تور بەتلىرىدە چەكلىگەن ئىدى. چەت ئەل شىركەتلىرى پاختا ئېمبارگو قىلىش دائىرىسىگە يېتىپ كەلگەندە، جۇڭگو دائىرىلىرى بۇ ئىسىمنى چەكلەشنى قويۇۋېتىپ، جۇڭگو پۇقرالىرىنى شىنجاڭ، ئۇيغۇرىستان پاختىسىنى قوللاشقا چاقىرىق قىلدى. بۇرۇن بۇ ئىسىملار شىنجاڭ، ئۇيغۇرىستان دېگەن پۈتۈن تور بەت چەكلەنگەن ئىدى. بۈگۈن قويۇۋەتتى خىتاي، چۈنكى شۇنىڭغا مەجبۇر بولدى دەيدۇ. سەۋەبى خەلقئارا جەمئىيەت ھازىر شىنجاڭ پاختىسى بايقۇت، ئۇيغۇرىستان پاختىسى بايقۇت دېگەندە، جۇڭگو ئۆزى پۇقرالىرىنى قوزغاپ، بىز شىنجاڭ پاختىسىنى قوللايمىز، ئۇيغۇرىستان پاختىسىنى قوللايمىز دېيىشكە توغرا كەلگەنلىكتىن، بۈگۈن شىنجاڭ دېگەن ئىسىم، ئۇيغۇرىستان دېگەن ئىسىملار قويۇۋېتىلدى. ئاندىن جۇڭگولۇقلار مۇنداق يازدى: پاختىنى قوللايمىز. چوڭ تەخسە توخۇ گۆشى قورۇمىسىنى قوللايمىز. كاۋاپنى ۋە زىخنى قوللايمىز، دېدى، لېكىن ئۇ يەردىكى ئادەملەرنى قوللايمىز دېمىدى. خىتاينىڭ تور بەتلىرى بىلىدىغىنى، شىنجاڭ دېسە بىلىدىغىنى كاۋاپ بىلەن زىخ، داپەنجى توخۇ قورۇمىسى ۋە ياكى يەيدىغان، ئىچىدىغان نەرسىلەر. خىيالىدا، بۇ جۇڭگولۇقنىڭ خىيالىدا شىنجاڭلىق دېسە ياكى ئۇيغۇرىستانلىق دېسە، بۇ كىشىلەر بىزگە توخۇ قورۇمىسى قورۇپ بېرىدىغان، زىخ بىلەن كاۋاپ پىشۇرۇپ بېرىدىغان، شۇنداقلا ئېتىزلىققا چىقىپ پاختا ئىشلەپ بېرىدىغان، ئىشلەپ چىقىرىدىغان خەلقلەر. دېمەك، بۇ خىتايلارنىڭ نەزىرىدە بىر مىللەت، بىر ئادەم دېگەن تۇيغۇ ئەسلا مەۋجۇت ئەمەس. ئۇلار چوقۇم بىزگە مۇشۇنى ئىشلەپ بېرىشىڭلار كېرەك دېگەن تۇيغۇغا كېلىپ بولغان خىتاي گراژدانلىرى ۋە خىتاي پۇقرالىرىدۇر دەيدۇ. بۇنىڭ بىرى بۇ مىللەتنىڭ ئۆزىنىڭ دۆتلۈكى ياكى سەزگۈر، ئەقىل سەزگۈر ئەمەس. شۇڭا بۇنداق ئىشلارغا يا سىياسىي تەرەپتىن ياندىشالمايدۇ، ياكى ئىجتىمائىي جەھەتتىن ياندىشالمايدۇ، ياكى ئىقتىسادىي جەھەتتىن ياندىشالمايدۇ. ئىككىنچىسى، خىتاي ھۆكۈمىتىنىڭ بېسىمى. بۇلار خىتاينى پەقەت ئىمتىيازلىق ئورۇنغا كۆتۈرۈپ، ئۇيغۇرنى پەسكە، تۆۋەنگە چۈشۈرگەن گەپ، ۋەتەنداشلار. بەزى خەنزۇلارمۇ ئوتتۇرىغا چىقىپ قالىدۇ بەزىدە. لېكىن ئۇلار ئۇنى پەقەت ھېلىقى ھادىسە شەكىللىك بىر قوللاش. مەسىلەن، شىنجاڭ گېزىتىنىڭ بىر تەھرىرى قولغا ئېلىنىپ، 9 يىل كېسىۋېتىلدى. يېقىندا يەنە بىر ياش سودىگەر خېنەنلىك بىر خەنزۇ بالا 19 يىل كېسىۋېتىلدى. ئاشۇلارمۇ ئۇيغۇر توغرىسىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلغان ئادەملەر. بولىدۇ بۇنداق ئادەملەر، لېكىن ئومۇمىي ئەمەس. شۇڭا بۈگۈن سىلەرنى كۆرگىنىڭلار، ئەمدى ۋەتەنداشلار، سىلەرگە سۆزلىگىنىمىز ئۇيغۇرىستان پاختىسى ۋە ئۇنىڭ خەلقئارادا قوزغىغان غەۋغالىرى. ئەمدى بۇ يەرگە كەلگەندە، خىتاي ھۆكۈمىتىنىڭ بۇنىڭ قانداق مۇئامىلە قىلىشى ۋە شۇ پاختىغا مۇناسىۋەتلىك خەلقئارا شىركەتلەرنى بايقوت قىلىشىنى ئاڭلىدىڭلار، ۋەتەنداشلار.